اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. میں حسلیم وٹو تے تسی ویکھ رہے نے ریئل ویلج لائف. ریئل ویلج لائف دے وچ جس طرح کے اسی پچھلیاں ویڈیو پاندے رہنے ہیں، کچھ انہاں وچ فارماں دی آندیاں تے کچھ انہاں دے وچ رورل لائف ہوندی ہے، فصلاں دی آندیاں تے ادر ویڈیوز پاندے رہنے ہیں. تے اسی اج لے کے آیا ہے مجھاں تے گاواں جن دے وچ کراس دیسی آل ٹائپ دیاں جڑیاں گاواں مجھاں وہ اسی لے کے آئے ہیں. تے سوچا بھراواں نوں ایک بہت ہی خوبصورت فارم دا وزٹ کرایا جاوے، تے اج اسی اس فارم دے موجود ہیں. تے ان دے وچ مختلف قسم دی گاواں جن دے وچ دیسی اپنا سائیوال نسل تے مجھاں ہیں اپنے کول نیلی راوی دیاں، تے وہ ہیں. تے اسی ہن تہانوں وکھاواں گے مختلف پچھے لوگ جڑے ہیں وہ کام کر رہے ہیں. یہ اتنے لوگ جڑے تھی چھت ویکھ رہے ہیں وہ اس کا سیلج بڑا کمپلیٹ کہ انہوں کی پایا جاتا ہے. انہوں نے تھی چھڑتے بھی ہیں، ونڈا استعمال کرتے ہیں. تو یہاں کی دھد کی اسی یہاں کے پچھے جڑے ملازم ہیں آؤ انہوں ملنے ہیں. تو اس تو پہلے تھی پورا نا اپنا وکھاؤ سانو کہ یہاں کا اوور ویو ایک بار چیک کراؤ. اندر آ ادلی سائڈ سے گاواں وہ ساواں جڑا بیٹھا ہے ادھر چیک کراؤ. یہ ہے انہوں کے پروٹیکشن ملازم جڑے انہوں کی حفاظت کرتے ہیں. چلتے ہیں اس فارم تے. اس فارم کے جڑے ملازم ان کا نام ہے عمران. عمران یہ دس سانو کنی مجھاں تہاڈے کول؟ یہ 200 ہے جی. 200 مجھاں ہیں یا گاواں بھی؟ گاواں مجھاں رلے. اچھا گاواں مجھاں رلے. ہاں جی. تے یہ صبح تسی چوائی کس ٹائم کرتے ہیں اس مجھاں؟ صبح 6 بجے کرنے. 6 بجے شروع کر دیندے نے؟ ہاں. تے کس ٹائم تک اینڈ کر لیں؟ 9 بجے. ایک صبح 6 بجے تے ایک 5 بجے. 5 بجے شروع کر دیندے نے. اچھا تے اے کنا تہاڈا اوسطن دودھ جا رہی ہے ایتھوں دا؟ 100 لیٹر جاندا جی. اچھا 100 لیٹر. تے جڑی اپنا بوریاں وغیرہ انہاں وچ کی پیا ہے؟ انہاں مکی ہے جی. مکی تے مکی دا کی کردے نے؟ اے مال نوں ڈراون واسطے لیاں. اچھا یہ ونڈے یہ پا رہے ہیں ناشتے دے وچ جڑا صبح نہ تسی کرا چکے ہیں؟ مکئی دا ڈلیا تے کھڑ. اچھا کھڑ. تے سانو یہ تے نظر. اچھا ونڈا یعنی مکس کرتے تو وہ پٹھے اتنے پاں دے نے؟ اے ڈیلی دا روٹین ہے. ہاں جی. اس تو بعد تسی چھڑ دے بھی ہیں یا نہیں چھڑ دے نے؟ بس ایتھے وچ کھڑی رہ. بس ایتھے ہی کھڑی رہ دی. ہاں جی. اچھا تے اپنے کول جھوٹا او جھوٹا نہیں خیال کہ اس اپنے اس علاقے دے وچ بہاول نگر دے علاقے دے وچ اے کوئی ایسا فارم ہوے جن دے وچ لگ بھگ 200 تو اتے پسو ہوے؟ تے اے مالکاں دا کہنا ہے کہ ان دے 200 تو کراس پسو ہیں جن دے وچ ہی مجھاں جن دے وچ ہی گاواں ہیں. گاواں کوئی زیادہ کراس نہیں ہیں بلکہ نہ کچھ ان دے وچ کراس ہیں، کچھ دیسی ہیں پیور دیسی. تے آؤ آپاں وکھانے ہیں انہاں دا کترے کرن دا سسٹم جتھے. تے اسیں ایتھے ہن پہنچے ہیں انہاں دے کترا کرن دی جگہ تے. اے ٹوکا لگا ہویا موسٹلی ٹوکے بجلی تے اُس دن تے ادھے تقریباً بجلی والا زیادہ سسٹم نہیں ہے، انہاں اپنا پیٹر تے ہی کیتا ہویا تے پیٹر نال ہی کر. تے اے اسی ہن پہنچے ہیں جی انہاں دے چلڈرن سائڈ تے بچیاں دی سائڈ تے. جنے بھی جانور ہیں انہاں وچ مجھاں ہیں یا گاواں ہیں وہ سائڈ تے انہاں جڑیاں نا دودھ دیوان والیاں وہ علیحدہ سائڈ تے رکھی ہوئی ہیں. تے جڑیاں جنہاں نوں پنجابی وچ آنے کھانگڑ کھانگڑا مئیاں تے گائیاں وہ علیحدہ رکھی ہوئی ہیں. تے اے ہیں انہاں دے سارے دے بچے. اگے کر تے کیمرہ زوم کر تے سارے انہاں دے بچے وکھاؤ. آ انہاں دا علیحدہ انہاں پورشن بنایا ہوا بچیاں دا. لو جی اسی ہوں پہنچے ہیں انہوں دے واٹرنگ سسٹم تے جڑا کہ پانی دا ایک انہوں دا نظام ہے. پانی دا نظام دونوں سائڈاں تے انہاں ایکو ہی بنایا ہویا ہے. ادلی سائڈ تے علیحدہ بنایا، ادلی سائڈ تے علیحدہ بنایا. یعنی کہ جن کسی نوں ضرورت ہوے وہ آدھا اتوں آدھے پانی پی سکتا ہے. تے اگے جاتے انہوں دا پانی دا سسٹم ہے ویچ ہی انہوں ٹوٹی لائی ہے باہر انہوں سسٹم کیتا ہوا موٹر وغیرہ دا. بس باہروں ہی بٹن چھڑ دین تے اے بریج آندی ڈگی طرح ڈگی ایک نوں اسی پنجابی وچ کہنے ہیں تے ڈگی بری جاندی ہے. تے پھر جس ویلے جانور نوں پیاس لگ سی اس ویلے جانور پانی پی لے سی. تے جس طرح کہ اسی اس فارم دے وچ موجود آئے تے اپنا اسی تہانوں پہلے سائڈ وکھائیے
ਖਾਂਗੜਾ ਮਈਆਂ ਵਾਲੀ ਅਤੇ ਦੁੱਧ ਵਾਲੀ ਮਈਆਂ ਉਹਨਾਂ ਅਲੈਦਾ ਕੀਤੀਆਂ। ਤੁਸੀਂ ਇਸ ਟਾਈਮ ਖਾਂਗੜਾ ਮਈਆਂ ਵਾਲੀ ਮੌਜੂਦ ਹੈ ਅਤੇ ਆਪਣੇ ਪਿੱਛੇ ਇੱਕ ਤੁਹਾਨੂੰ ਬੈਲ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਹੋਵੇਗਾ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਹੀ ਖੂਬਸੂਰਤ ਬੈਲ ਹੈ। ਇਸ ਟਾਈਮ ਇਹਦੀ ਉਮਰ ਤਕਰੀਬਨ ਲਗਭਗ ਵੇਖੀ ਜਾਵੇ ਤਾਂ ਮਾਲਕ ਦੱਸਦੇ ਪਿਆ ਹੈ ਕਿ ਇਹਦੀ 8 ਸਾਲ ਤੋਂ ਉੱਤੇ ਉਮਰ ਕ੍ਰਾਸ ਹੋ ਚੁੱਕੀ ਹੈ ਅਤੇ ਵੇਟਿਡ ਵਨ ਵੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਅੱਛਾ ਹੈ ਅਤੇ ਨਸਲੀ ਵੱਛਾ। ਅਤੇ ਗਾਂ ਵੀ ਵੱਛੀਆਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਅਤੇ ਹੁਣ ਅਸੀਂ ਪਹੁੰਚ ਆਏ ਹਾਂ ਉਹਨਾਂ ਦੀ ਖੁਰਾਕ ਦੀ ਤਰਫ। ਖੁਰਾਕ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਇਹ ਪੱਠੇ ਅਤੇ ਤੂੜੀ, ਉਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਹੱਠ 'ਤੇ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦੇ ਹਨ ਉਹ ਪਿਓਰ ਵੰਡਾ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦੇ ਹਨ। ਪਿਓਰ ਵੰਡਾ ਕਿਵੇਂ? ਇੱਕ ਤਾਂ ਮਸ਼ੀਨੀ ਵੰਡਾ ਹੁੰਦਾ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਉਹ ਫਾਰਮ ਵਗੈਰਾ ਤੋਂ ਮਿਲਦਾ ਦੁਕਾਨਾਂ ਵਗੈਰਾ ਤੋਂ, ਉਹ ਨਹੀਂ, ਇਹ ਬਿਲਕੁਲ ਘਰੇਲੂ ਵੰਡਾ ਬਣਾਉਂਦੇ ਹਨ। ਘਰੇਲੂ ਵੰਡੇ ਦੇ ਵਿੱਚ ਮਤਲਬ ਇਹ ਹੈ ਕਿ ਇਹ ਗੰਦਮ ਅਤੇ ਆਪਣਾ ਖਲ ਅਤੇ ਜਿਹੜੀ ਬੱਗੀ ਮੱਕੀ ਹੁੰਦੀ ਇਹ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਿਕਸ ਕਰਤੇ ਅਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਇਹ ਡਲੀਆ ਬਣਾ ਅਤੇ ਵੰਡਾ ਉਹ ਵੰਡਾ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦੇ। ਕੈਮਰਾਮੈਨ ਸਾਨੂੰ ਵਿਖਾ ਸੀ ਇਹ ਮੱਕੀ ਪਈ ਹੈ ਜਿਹੜੇ ਕਿ ਇਹ ਹੁਣ ਬੋਰੀਆਂ 'ਚ ਭਰ ਤੇ ਰੱਖ ਲਏ ਸਨ ਅਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਸਤੇਮਾਲ ਹੁੰਦਾ ਗਿਆ ਉਵੇਂ ਉਹ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦੇ ਜਾ ਸਨ। ਅਤੇ ਇਹ ਆਪਣੇ ਕੋਲ ਸਟੋਰ ਆ ਗਿਆ ਮੱਕੀ ਦਾ ਜਿੱਥੇ ਮੱਕੀ ਸਟੋਰ ਕਰਦੇ ਹਨ। ਅਤੇ ਅਗਰ ਕੈਮਰਾਮੈਨ ਵਿਖਾਵੇ ਤਾਂ ਜਿੱਥੇ ਟਰੈਕਟਰ ਖੜ੍ਹਾ ਇਹ ਸਾਰਾ ਇਹਨਾਂ ਦਾ ਸਟੋਰ ਹੈ ਵੰਡੇ ਵਗੈਰਾ ਦਾ। ਹੁਣ ਅਸੀਂ ਮੌਜੂਦ ਹਾਂ ਉਸ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਜਿਸ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਇਹ ਸਾਰਾ ਮਾਲ ਰਾਤ ਨੂੰ ਬੰਨਿਆ ਜਾਂਦਾ ਅਤੇ ਰਾਤ ਨੂੰ ਵੀ ਇਹ ਲੋਕ ਉਖਰਾਣੀਆਂ ਭਰ ਦਿੰਦੇ ਹਨ। ਜਿਹੜੇ ਇਹਨਾਂ ਦੀ ਖੁਰਾਕ ਹੋਵੇ, ਪੱਠੇ ਹੋਵੇ ਜਾਂ ਵੰਡਾ ਹੋਵੇ, ਉਹ ਰਾਤ ਨੂੰ ਇੱਥੇ ਸਾਰੇ ਜਾਨਵਰ ਇੱਥੇ ਹੁੰਦੇ ਹਨ। ਇਹ ਕੁੰਡੇ ਲੱਗੇ ਹੋਏ ਹਨ, ਉਹਨਾਂ ਨਾਲ ਬੰਨੇ ਹੁੰਦੇ ਹਨ ਅਤੇ ਇਹ ਰਾਤ ਨੂੰ ਵੀ ਖਾਂਦੇ ਰਹਿੰਦੇ। ਇਹ ਰਾਤ ਨੂੰ ਵੀ ਖਾਂਦੇ ਹਨ? ਅਤੇ ਰਾਤ ਨੂੰ ਤੁਸੀਂ ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੀ ਪਾਉਂਦੇ ਨੇ? ਅੱਛਾ, ਵੰਡਾ ਰਾਤ ਨੂੰ ਵੀ ਵੰਡਾ ਕਹਿੰਦੇ ਪੈਣ ਅਤੇ ਪੱਠਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਰਲਾ ਅਤੇ ਵੰਡਾ ਛੱਡ ਦਿੱਤਾ ਬਸ? ਅੱਛਾ ਅੱਛਾ ਅੱਛਾ, ਰਲਾਇਆ ਸਹੀ ਹੋ ਗਿਆ।